qisadani cibro ayaa ku sugan hurdaday kaa kicinaysaa nacam meher midka ugu qaalisan adiga ii dhegaysanaya ee dhallinyarada ah maxaad u malaynaysaa meherka inuu noqon doono bismi illaahi raxmaani raxiim alxamdu lilaahi rabbi alcaalamiin wasala allahu wasalama wabaaraka على محمد وعلى آله وصحابته أجمعين ما بعد أيها الأحبة في الله تبارك وتعالى أحبكم في الله وتحنهني ومسلسل كاني لما عبحي صونك واسحي حلقتني أما فردقني وفردقي لم يتبنات هل كدقي سونا وحاويا أغلى مهر meher midka ugu qaalisan bishani waa bishii haddaad xustaan xalaqaadan hore ku soo marnay waxaa ka mid ahaa waa bisha ugu badan ee la bixiyo mushaarka haddaba qisaan doonayaa inaan idinla wadaago bidillaahi subxaanahu wa tacaala nin dhallinyaro ah oo raggii taabiciyiinta ahaa ee saxaabada arkay ka mid a caabid ah taqi ah garanaya sababta adduunyada uu u joogo aayadda 56aad ee fii suurati adhaariyaat wamaa khalaqtu aljinna waalinsa ilaa liyacbuduun in cibaado loo abuuray buu garanayaa xaqaaratu haadihi addunyaa adduunyadan booska ay ka joogto ilaahay agtiisana waa uu garanayaa adduunyadan hadday qiimo lahaan lahayd hadday xataa qiimaheedu uu dhannaan lahaa kaneeca garabkeed gaalkoo biyo lagama siiyeen buu nebigu yidhi sala allahu calayhi wasalam laakiin markuu ilaahay ogaaday og yahay qiimo xumada adduunyadan baa cid walba ha ka dharagta la yidhi laakiin meesha loo soconhayo ee loo hayaamaya ay tahay aakharo haddaba wiilkan dhallinyarada ah oo rajaynaya quudaraynaya waxa ilaahay qalinka ugu qoray bidillaahi caza wajal waa meesha dambe ee aan laga dhimanayni walal aakhiratu khayrun wa abqaa aakharada dambe garanaya adduunyadani inay qiimo badan lahayn ayaa go'aan buu gaadhay wiilkaa dhallinyarada ah ku dayashuu mudan yahay ku dayo wiilkan taabiciga ah ku dayo wiilkan isaga muxuu sameeyey nadar iyo ballan buu ilaahay la galay wuxuu yidhi adduunyada gabdhaha jooga ani igumaba socdaanba laakiin gabdhaha xuurliciinta ee lagu sifeeyey qur'aanka anu gabdhahaasuu cishqi iyo jacayl ii hayaa laakiin waxaan doonayaa ciyaar laguma gaadhayo eh inaan meherkoodii sii qadimo inaan gabadha aakhare joogta inaan meherkeedii sii bixiyo ayaan doonayaa adiga ii dhegaysanayaa ee dhallinyarada ah maxaad u malaynaysaa meherka inuu noqon doono meherka maxaad ku fikiraysaa wuxuu yidhi ninkaa dhallinyarada ah ma seexanayo kuma indha kuulanayo hurdo ilaa aan 30 jeer qur'aanka khatimo min alfaatixa ila annaas yaa cabdallah haddaad bisha ramadaan haddaad intaasoo jeer qur'aanka dhammayn weydo anigoo xalaqo kale kaga hadli doono qur'aanka calal aqal ha ka dib dhicin famii bishawqin macnaheedu maxay tahay fa'du waa faatixa waa faatixa miimkuna waa suuratu lmaa'ida isku day maalinta ugu horeysa si aad qur'aanka 7 jeer u khatinto calal aqal inaad faatixa ilaa suuratu lmaa'ida aad keento maa'ida aad ka soo bilowdo ilaa suuratu yuunus aad keento yuunus aad ka soo bilowdo ilaa suuratu bani israa'iil oo suuratu subxaana aladii asra inaad keento suuratu isra inaad ka soo qaado kadibna aad shucara aad imaato shucara intaad ka soo qaado inaad wasaafaad aad timaado wasaafaad intaad ka soo qaado inaad suuratu qaaf aad timaado qaaf intaad ka soo qaado ilaa suuratu naas waxaa la yidhaha famii bishawqin kelimada ayadaa lagu soo aruuriyey ka faa'iidayso waa faa'iido aad iyo aad muhiim u ah wuxuu yidhi ma seexanhayo ilaa aan 30 jeer qur'aanka ka dhammeeyo ma seexanayo hurdana kuma indha kuulanayo washaa allah
الله وحو دوني سبحانه وتعالى وقدر إنو سقال إيا اللباتن شير قرآن كرميو أساقو سيحانين ما دعاي هرددي باكا غالب نغوتي مركي دنبه هرددي باكا أتكاتي مركاسو سيحضي مر الله مركو سيحضي قبادي جنة دانا ويسوغي سيمهر كيدا إن لو قدمو انتي هالكا لكتادا سوقا ديو نك كسي سي ايا وحيتر أتخطو مثلي وعني تنام ونوم المحبين عني حرام لأن خلقنا لكل امرئ كثير الصيام كثير الصلاة انت لقت هذا كل فتى أسوق شيفة منام وي وهرد وي وهرية وي انت كل فتى وحيتري أتخطب مثلي ورما أنيقو كلا بعد إيقا سعود دورنا سعود دورنا إيسا أنيقو كلا مياد إسعود دورنا فركاسد وعني تنام إيقا سيحان إيسا ما أنيقو كلا انت إلا إسعود دون تالا إيقا سيحلا ونوم المحبين عني حرام نعم ونوم المحبين عني حرام كو أنا وكلا أنيقا حرام بيبيقيهن كو هرددا جعل أنيقا إسوما إيمانو ليش لأن خلقنا لكل امرئ كثير الصيام كثير الصلاة أنيقي قبلها حور العين تاء أنقو كلا وحان لو أبوري قف صوم بدن أو صلاة بدن قف هرد بدن أنقنا لو ما أبورين وهكذا أيها الأحبة أي ويلك للي يرضى أها أهرد لك كعيو كتوصي هذا ويلك للي يرضى أهو قبلنا للي يرضى أهي جنة أدمغ شيء ee quruxda iyo wanaagga carafta lagu sharxay lagu xilleeyay laga buuxiyay ma kula tahay xuura iyo hurdo in lagu gaarayo qisadani cibra ayaa ku sugan hurdaday ka kicinaysa naxam xusuuso xusuuso nabiga kaliya alayhi salatu wasalam habeenki intuu taagnaan jiray ila ay lugahiisu barbararaan muxuu nabigu raadinayay nabigu muxuuse ka cararayay nabigu muxuuse rajaynayay sallallahu alayhi wasallam أقري سورة السجدة تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون أقري سورة دا جمعة كستا أيا الله أقريا وقال لي سبحانه وتعالى مؤمنين توقوا لنا عيضوا ذكرنا فراش كمعان تتجافى جنوبهم عن المضاجع محي سمينيان يدعون ربهم ربي قد بيبريان او محي رجينيان محي سكعريان خوفا وطمعا خوفا من عذاب الله ومن عقاب الله ومن مقت الله من جهنم من زمهرير من سعير اي كعب سريان وكعرريان عرض الهي عقابك الهي وطلو محي رجينيان وحي طمع وكججرة ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر وحين إلي ولقيد أركن وحي وحين لقي ولقيد مقل وحان قف بن آدم قلبي كسودعين وحاويان أبو هريرة وحويري اقرأوا إن شئتم هذا دونتان وحاد أقردان آياتي هذا فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون إلي مؤغو منا كور قبت وحلو دياريي أو راحة وحلو دياريي أو جناد مؤغو لكن محال وهلا وبما كانوا يعملون شقاء يالا وهلا لما شقيسني شه معبو نعم شقاء يالا وهلا سيد الدنيا دبا قف كان شقيسنين أوسن مشار أهلين فكذلك آخرنا قف كان شقيسن مشار مهليو قصة دري محاد كفا أنتي دبو أغري قصة دن كلفا إذيسو قصص كان لميتك قلبي قاقنا كو عمر ويكو أنفعيان قو أنبادنا كو قادا وددين كو تشيحيان ددكي هوري وحاي وحاي دونيان أي ربين إلي قاران أياد أدوغونا لمن قنيسا من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله تتكون ونكسن أياد الله تشيس نقريسا أذى الدقان نقريسا وقل إن خير الناس بعد محمد وزيراه قدما ثم عثمان الأرجح ورابعهم خير البرية بعدهم علي حليف الخير بالخير منجح
وإنهم والرهط لا ريب فيهم على نجوب الفردوس بالخلد تسرحون سعيد وسعد وابن عوف وطلحة وعامر فهر والزبير الممدح وقل خير قول في الصحابة كلهم ولا تك طعانا تعيب وتجرح فقد نطق الوحي المبين بفضلهم وفي الفتح آي للصحابة تمدح وحاد الله قيب نقول إيسا أن أبو بكر وعمر وعثمان وعلي هي اللحظه اللي قد رايوا عشره المبشرين بالجنه ايغو ادويه سا اوتاتاغن سيده اديغ هويا كو دشو كلنا هويا ودشاي ان جنن لو بشاريو مساله سهلن ما اها فكذلك الصحابه رضوان الله تعالى عليهم اجمعين كوي جنده لو بشاريه اي كوي لاماني اياد اسكو طريق نقنيس لكن وا غورما ومركي دادو أتخطب مثلي وعني تنام وعين المحب والنوم المحبين عني حرام ومركي أدونيسو إن الدرجات كأي دتك قاران لهم درجات دتك درجات بإليه المركي الدرجات كأدونيسو إن أدقادو وحاد أباها انتهي إن أدمرتو وضد أي مرين نعم إن أد اعتقادي سو وحي اعتقاديين إن أد أخلاق كدقاتو وحي أخلاقك لكتين إن ذو عابد ربي سذي أي أعابدين سبحانه وتعالى ورنتي وشوق وشعيل وحبي كلمات كالنوعان وكلا إن لغرها حيستمضن قلبك وضولي هوذو مريا وحي كدك أنت استرب القطى هل من يعير جناحه لعلي إلى من قد هويت أطير سيدي نينكي قبرت على ذي قبرنا أي كفو قيد قار أي قرحض السيد لعيسى أركي شنبركو حكو حا وكل بدنا عيا عيا كدبنا انتو قبر يكون نفتي ويري سرب القطى هل من يعير جناحه نعم كوحدا شنبره أهو ما يذي كتر قف قربه سا إعاريين يؤسين يا ومحاد كفري لعلي إلى من قد هويت أطير قبر أنجاري كريوي أيان ربائنا أغدوره إذا جند وحي ربتاه إلو قربه لغو الدول لها سي أن جنة أغانو إن أنو سميسا نأيا أباهن هاي جعفر الطيار رضي الله تعالى عنه وأرضاه غزوة مؤتة مركو علمكو وذي قعنت اللقوي وقعنت كوقبتي اللقوي ولقت كوقبتي نبي واكي بشاريري جعفر الطيار لما قرب قرب أو جنة كدوله أيها الله سين دونا سبحانه وتعالى أيها الأحبة في الله واركم مرة معنا أيها هذا الكؤاد بأم عاية هاي نعم وحان سيدي كغتك يا إنا نصدع أشقي سنو وان أرنت أشقي سنو إنت أنك أكل بينو حلقة تلحقت أستودعكم الله والسلام عليكم ورحمة الله وبركاته.